بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. ناظرین، ہم اپنے اس چینل میں آپ کو خوش آمدید کہتے ہیں. آج ہم سورہ یاسین کا لیسن نمبر 5 پڑھیں گے. آئیے اسٹارٹ کرتے ہیں. بسم اللہ الرحمن الرحیم. إنا نحن نحيي الموتى ونكتب ما قدموا وآثارهم. آئیں سے ہجے کے ساتھ پڑھتے ہیں. حمزہ، نون، زیر، ان، نون، الف، زبر، نا، ان، نا، نون، حا، زبر، نح، نون، پیش، نو، نح، نو، انا، نح، نو، نون، حا، پیش، نح، یا، لام، زیر، یل، نح، یل، انا، نح، نو، نح، یل، میم، واو، زبر، مو، تا، کڑ، زبر، تا، مو، تا، انا، نح، نو، نح، یل، مو، تا، واو، زبر، و، نون، کاف، زبر، نک، و، نک، تا، پیش، تو، و، نک، تو، با، پیش، بو، و، نک، تو، بو، انا، نح، نو، نح، یل، مو، تا، و، نک، تو، بو، میم، الف، زبر، ما، قاف، دال، زبر، قد، دال، زبر، د، قد، ما، قد، ميم، واو، اشمو، ما قدمو، إنا نحن نحيي الموتى ونكتب ما قدمو، واو، زبر، و، همزة، كلا، زبر، آ، و، آ، ثا، الف، زبر، ثا، و، آ، ثا، را، زبر، را، و، آ، ثا، را، ها، ميم، پش، هم، و، آ، ثا، را، هم، انا، نحن، نحيي الموتى ونكتب ما قدموا و، آ، ثا، را، هم. وقف کرنے کی صورت میں ہمیم ساکن ہی رہے گا. آئے پڑھتے ہیں. انا نحن نحيي الموتى ونكتب ما قدموا وآثارهم وكل شيء احصيناه في امام سے ہجے کے ساتھ پڑھتے ہیں. واو، زبر، و، کاف، لام، پیش، کل، لام، زبر، لا، کل، و، کل، شین، یا، زبر، شی، حمزہ، دو، زیر، ان، شی، ان، و، کل، شی، ان، حمزہ، ح، زبر، اح، صاد، یا، زبر، صی، اح صی، نون، کھڑا، زبر، نا، اح صی، نا، ہا، پیش، ہو، اح صی، نا، ہو، وکل شیئن اح صی، نا، ہو، فا، یا، زیر، فی، وکل شیئن اح صی، نا، ہو، فی، حمزہ، زیر، ای، میم، الف، زبر، ما، ایما، میم، میم، دو زیر، میم، ایما، میم، وَكُلَّ شَيْءٍ أَحْصَيْنَاهُ فِي ایما، میم، میم، پیش، مو، با، یا، زیر، بی، موبی، نون، دو زیر، نن، موبی، نن، وَكُلَّ شَيْءٍ
أحصيناه في إمام مبين. وقف کرنے کی صورت میں یہاں پر نون ساکن ہو جائے گا. آئے پڑھتے ہیں وقف کرنے کی صورت میں. وَكُلَّ شَيْءٍ أَحْصَيْنَاهُ فِي إِمَامٍ مُبِينٍ. ناظرین یہ تھا آج کا ہمارا لیسن نمبر 5. انشاءاللہ عز و جل کل لیسن نمبر 6 کے ساتھ ہم حاضر ہوں گے. ناظرین ہمارے اس چینل کو زیادہ سے زیادہ لائک کریں, سبسکرائب کریں اور شیئر کرنا نہ بھولیں. جزاک اللہ خیرا. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ.